ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزنى سۆزلەيمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2020-يىل 7-ئاينىڭ 31-كۈنى. تالادا يامغۇر يېغىۋاتىدۇ، شۇڭا ئۆيگە كىرىۋېلىشقا توغرا كەلدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن 31-كۈنى، جۈمە كۈنى. ئۇيغۇر ۋە پۈتۈن مۇسۇلمانلارنىڭ قۇربان ھېيت كۈنى. مەن بۈگۈن ئۇيغۇرۇمنى، ئۇيغۇرىستانىمنى قۇربان ھېيت مۇناسىۋىتى بىلەن تەبرىكلەيمەن. قۇتلۇق بولسۇن قۇربان ھېيتىڭلارغا، ئۇيغۇر خەلقى. شۇنداقلا ئۇيغۇرنىڭ بەرنالىرى، گۈزەللىرى، ئۇيغۇرنىڭ خانىم-قىزلىرى. بەلكى ھازىرقى دۇنيادا، بەلكى مۇشۇ دەقىقىدە خىتاي مۇستەملىكىچىلىرىنىڭ دەھشەتلىك باستۇرۇشىغا ئۇچراۋاتقان ئۇيغۇرنىڭ خانىم-قىزلىرى، ھېيتىڭلارغا مۇبارەك بولسۇن. سىلەرگە تىلەكداشمەن، سىلەرگە تىلەكداشمىز. شۇنداقلا پۇتىڭىز ھاسىتاياق بىلەن بولسىمۇ يەرگە دەسسەپتۇ، مۇبارەك بولسۇن، يىگىت. بىر قوينى، قۇربانلىق قوينى قۇربانلىق قىلىۋاتىسىز. سىزگە ھەم سىزنىڭ قېرىنداشلىرىڭىز، ئىگىچى-سىڭىللىرىڭىزگە ھەممىسىگە مۇبارەك بولسۇن، يىگىت. ئاللا سىلەرگە ياخشى كۈنلەرنى بەرسۇن. تاڭ نۇرىنى سىلەرگە ئاتا قىلسۇن. ئۇيغۇرىستاننىڭ ئازادلىقىنى سىلەرگە نېسىپ قىلسۇن. ئۇيغۇر، ئۇيغۇرۇم. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز ئۈچ پارچە، ئۈچ پارچە لېكسىيەنىڭ ھەممىسى ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك. يەنى شۇنىڭدىن بۇرۇن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئوغا ھەم ئۇيغۇرلارنىڭ قۇربان ھېيت بايرىمى بىلەن سالام يوللايمىز. مۇبارەك بولسۇن سىزگە! دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تۈنۈگۈن 30-كۈنى يەنە بىر قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ گۇۋاھلىق بېرىش يىغىنىدا سۆزلىگەن نۇتقىڭىزدا خىتايغا قاتتىق مەيدانىڭىزنى ئىپادىلىدىڭىز. بۇنىڭ ئۈچۈن سىزگە مۇبارەك بولسۇن، مايك پومپېئو، دۆلەت ئىشلار كاتىپى. شۇنداقلا شۇ قېتىمقى گۇۋاھلىقتا ھەم يەنە ئۇيغۇرلار توغرىسىدا بىر ئابزاس پىكىر بىلەن توختالدىڭىز. ئاللا سىزگە مەدەت بەرسۇن، كۈچ-قۇۋۋەت، نۇسرەت ئاتا قىلسۇن. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئەپەندى. بۈگۈنكى لېكسىيىمىز، كەچۈرۈڭلار ۋەتەنداشلار، ئۆي قاراڭغۇ تۇرىدۇ. بۇ ماۋزۇلارنى كۆرەلەيمەنمۇ؟ چاتاق يوقتا. ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو كېڭەش پالاتاسى گۇۋاھلىقتىن ئۆتۈپ، خيۇستون كونسۇلخانىسى جاسۇسلارنىڭ ئۇۋىسى ئىدى، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 31-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 7-ئاينىڭ 30-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىنىڭ جۇڭگو بىلەن ئالاقە مۇناسىۋەتتە بولۇش ئېقىمى دەل ھازىر بۇرۇلۇشقا باشلىدى. ئۇ مۇنداق كۆرسەتتى: خەلقئارا جەمئىيەت ئامېرىكىنىڭ سىياسىتىنى قوللىدى. جۈملىدىن جەنۇبىي جۇڭگو دېڭىزىدا ھەربىي ھەرىكەتلەرنى كۈچەيتىشنى قوللىدى. ھەمدە خەلقئارادا ئەۋلادنىڭ جەھەتتە جۇڭگونىڭ، كەچۈرۈڭلار. خەلقئارادا بەشىنچى ئەۋلاد تېخنىكىسى جەھەتتە جۇڭگونىڭ تېخنىكىسىنى ئىشلىتىشكە قارشى تۇرۇشىمىزنى ياكى ئامېرىكىنىڭ بۇنىڭغا قارشى تۇرۇشىنى قوللىدى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا گۇۋاھلىقتىن ئۆتكەندە، جۇڭگوغا قاتتىق قول بولۇش ئىرادىسىنى ئىپادىلىدى. گۇۋاھلىقتىن ئۆتۈشتە قاتتىق قول بولۇش ۋاشىنگتون بىلەن بېيجىڭ ئوتتۇرىسىدىكى كۈنسايىن جىددىيلىشىۋاتقان ۋەزىيەتنى ئەكس ئەتتۈرۈپ بەردى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: بىز جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەسلى قىياپىتىنىڭ قانداق قىياپەت ئىكەنلىكىنى كۆرۈپ يەتتۇق. مانا بۇ زور غەلىبە. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگونى، جۇڭگو كومپارتىيەسىنى، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ماھىيىتىنى تونۇپ يېتىش ھازىرقى دۇنيادا قالتىس ئىش بار. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو. ئۇ يەنە جۇڭگو كومپارتىيەسى بىزنىڭ دەۋرىمىزدىكى ئەڭ زور تەھدىتتۇر دەپ كۆرسەتتى. كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا گۇۋاھلىقتىن ئۆتكەندە، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو جۇڭگو كومپارتىيەسى بىزنىڭ مۇشۇ دەۋرىمىزدىكى ئەڭ زور تەھدىتتۇر. يېقىنقى بىر نەچچە كۈندىن بېرى ۋاشىنگتون ۋە بېيجىڭ بىر-بىرىنىڭ كونسۇلخانىلىرىنى تاقىدى. ئامېرىكا خيۇستون شەھىرىدە تۇرۇشلۇق جۇڭگو كونسۇلخانىسىنى تاقىدى. جۇڭگو بۇنىڭغا جاۋابەن ئامېرىكىنىڭ چىڭداۋدا تۇرۇشلۇق كونسۇلخانىسىنى تاقاپ ئۆچ ئالدى. پىرېزىدېنت ترامپ 7-ئاينىڭ 14-كۈنى خوڭكوڭ ئاپتونومىيە قانۇنىغا ئىمزا قويۇپ، يەنە باشقا مەمۇرىي بۇيرۇققا ئىمزا قويۇپ، خوڭكوڭنىڭ ئامېرىكا قانۇنلىرى ئالدىدىكى ئالاھىدە ئىمتىيازىنى ئەمەلدىن قالدۇرۇپ، جۇڭگونىڭ خوڭكوڭنى باستۇرۇش سىياسىتىگە جاۋاب بەردى. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق كۆرسەتتى: بىز خيۇستوندىكى، كەچۈرۈڭلار، بىز خيۇستوندىكى جۇڭگو كونسۇلخانىسىنى تاقىدۇق. بۇ كونسۇلخانا جاسۇسلارنىڭ ئۇۋىسى ئىدى. دۆلەت ئىشلار كاتىپى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئۈچۈن ئېيتقاندا، مەيلى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن بىر كىشى پىرېزىدېنت بولغان كىشى ياكى دېموكراتلار پارتىيىسىدىن بىر كىشى پىرېزىدېنت بولغان كىشى بولسۇن، جۇڭگونىڭ يامان غەرەزلىك ھەرىكەتلىرىگە دۇچ كەلگەندە، پىرېزىدېنت ترامپقا ئوخشاش مۇنداق ھەيۋە كۆرسىتەلىگەن ئەمەس. دۆلەت ئىشلار كاتىپى مىسال كەلتۈردى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئەدلىيە مىنىستىرلىكى دەل ھازىر ئەقلىي مۈلۈكنى ئوغرىلىغان جۇڭگو ئوغرىلىرىغا زەربە بېرىۋاتىدۇ. جۇڭگو رەھبەرلىرىنىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا زورىۋاللىق قىلىشىغا زەربە بەردۇق. جۇڭگو دائىرىلىرىنىڭ شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا زورىۋاللىق ھەرىكەتلىرىنى يولغا قويۇشنى قوللىغان شىركەتلەرنى ئېكسپورت، ئىمپورت بويىچە ئېمبارگو قىلدۇق. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئامېرىكا شىركەتلىرىنىڭ تەمىنلەش لىنىيەلىرىدە قۇللار ئەمگىكىدىن پايدىلانماسلىق توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بەردۇق. رېيتېرس ئاگېنتلىقى مۇنداق كۆرسەتتى. بۇ قېتىمقى گۇۋاھلىق بېرىش دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو 15 ئايدىن بېرى تۇنجى قېتىم كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىدا گۇۋاھلىقتىن ئۆتكەن بولۇپ ھېسابلىنىدۇ. دۆلەت مەجلىسىنىڭ جۇمھۇرىيەتچىلەر پارتىيە ئەزالىرىدىن لايىھە ئوتتۇرىغا قويۇپ، ئامېرىكىدىن قوغلاپ چىقىرىۋېتىلگەن جۇڭگو كونسۇلخانىسى خادىملىرىغا بۇنىڭدىن كېيىن ۋىزا بېرىشنى رەت قىلىش قانۇن لايىھەسى ۋە شۇنداقلا ئۇلارنىڭ بالا-چاقىلىرىغىمۇ ۋىزا بېرىشنى رەت قىلىش قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويدى. ماركو روبىيو ۋە سېناتور تېد كرۇز قاتارلىق پارلامېنت ئەزالىرى يۇقىرىقىدەك قانۇن لايىھەنى ئوتتۇرىغا قويدى. بۇ قىسقىغىنە خەۋەر. ئىككىنچى خەۋەر، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.